السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیروانی، جوڑ ارے پین خیرے۔ کنا اسہ سنگت اس ارے عبدالرحمن پن تہ، ڈاکٹر عبدالرحمن۔ دا کنے پائے یار دا چلہ نا سیزن ءِ، دیوہ نے کاوہ سندھ آ بریوہ گاڈی ءِ تینا ہتریوہ، لیکن گاڈی نا تیل بھی نا زی آٹے اور ایلو خرچ بھی نا زی آٹے۔ ای ہراٹ سوچ کریٹ کنا دا غریبی دا کنے آ دے چا بیان مس کیک، یعنی ای پا اسہ بندغ اس ہرفے جواری آن کہ کنے سیر کن نے نا تب ئنا بوڑ ئسے ٹی کنے دا دریاب آن داپار ایپار کروس کروفیس کنے۔ جواری توار کرے کہ دانگان درو نے ہنگان ہترفو نے۔ خولم آن ہرفے کہ نی امر کروس کنے دروس دروس، پائے کنے جوان تنا تب ئنا بوڑ ئسے ٹی کنگس دروٹ نے بھی ہترو نے۔ ولدا یار داسہ برنج کننگ کہ تو ایننگ کانہ، داسہ برنج آن ہرفنگ کہ نی انت کروس؟ تو برنج آن ہرفے کہ نی ایت خبر ای جوان کنیو، جوان داخ کیو، جوان سی دائے شاغنے کنوس۔ تو برنج توار کرے کہ کنا آسرو آ ہنداکا پیہہ پیس کہ بڈوس۔ داسہ دا کہ ارے ڈاکٹر صاحب ہندا آسرو آ کنے پائے کانہ برنج کننگ کہ ای برنج نا مثال اٹ اٹ۔ خرچے کنے آ تخک، داسہ خالی گاڈی ءِ تینا سنگت آتے داخہ درٹو نا سنگت ارے است خواہی کرو۔ او ڈاکٹر سلام نے کنا آسرو آ ہمو برنج نا مثال اٹ بس کنا آسرو آ ڈن ہنداکا بھی سندھ ئنا پن ءِ ہلپیس ہنپیس کہ حال نے ہندا مرو۔ امر کہ برنج نا آسرو مس ہندا مثال اٹ۔